ሓርነት ይሃበኒ ወይ ቀተለኒ ጨርሖ ኣሜሪካውያን ሕብራት መንግስታት ኣሜሪካ ብቁጠባን ወታደራዊ ሓይልን ካብ ዓለም ዝሓየለት ሃገር ምዃና መቸም ዘጠራጥር ኣይኮነን። እዛ ንኣስታት 330 ሚልዮን ህዝቢ ሰፈር ኮይና ዘላ ዓባይ ሃገር ብብዙሕ ህዝቢ ኣብ ደረጃ ዓለም ኣብ ሳልሳይ ደረጃ ተሰሪዓ ትርከብ። ብተመሳሳሊ ብትውንኖ ስፍሓት መሬት ድሕሪ ሩስያን ካናዳን ኣብ ሳልሳይ ደረጃ ኣላ። ዋላ ኳተን ብወታደራዊ ሓይሊ ኣብ ካልኣይን ሳልሳይን ደረጃ ተሰሪዐን ዝርከባ ሃገራት ሩስያን ቻይናን ነታ ብኩለንትን ኣተቐድመን ሕብራት መንግስታት ኣሜሪካ ብዘለዋ ብዙሕ ምዕቡል ኣፅዋር ወይ ድማ ደርማስ ቁጠባ ኣይኮነን ዝፈርሓ። ኣብ ኣሜሪካ ልዕሊ 235 ዓመታት ፀኒዑ ዝቆመ ቁዋም ኣሜሪካ ንብዙሓት ሃገራት ምንጭ ሰናይ ምምሕዳር ምዃን ኣርኣያ ኮይኑዎን እዩ። ንውሕዳት ናይ ዘመና ብውልቀ መላኽነትን ፀቢብ ናይ ረብሓ ጉጅለን ዝምሕደር ሃገራት ድማ ልዕሊ ኒኩለር ሕማም ርእሲ ኮይኑዎን ይርከብ። እዚ ኣብ መስከረም 17987 ተነዲፎም ድሕሪ ዓመት ኣብ ሰነ 21788 ዝፀደቐ ሕገ መንግስቲ ሕብራት መንግስታት ኣሜሪካ በብግዜኡ ዘድሊ ምምሕያሽ እናተገብረሉ ንልዕሊ 2 ዘመን ነታ ሃገር ከም ዓንዲ ፀኒዓ ክተገልግል ኮይኑዋ ኣሎ። ኣሜሪካ ከም ሃገር ምስ ተመስረተት ካልኦት ሃገራት ገና ዓይነ ኸየንቋሓን ከለዋ ብንጉኡ ዝተኸለቶም ግዝኣተ ሕጊ ተመርኪሳ ነዚ ዓለም ኣብ ፖለቲካ ቁጠባ ውትድርናን ምህዞን ቴክኖሎጂን ብኩሉ መዳይ ኣብ ምምራሕ ትርከብ። እዛ ካብ መላ ዓለም ተሰዲዶም ብዝመፁ ኣሕዛብ ዝተመስረተት ዓባይ ሃገር እዚኣ ህዝባ ብዘስተማቕሮ ናፅነትን ሓርነትን ጥራይ ዘይኮነት ትልለ በቲ ኣብ ነፍሲ ወከፍ 4 ዓመት ክሳብ ፕረዚደንታዊ ምርጫ ዝበፅሕ ኣሳታፊ ፖለቲካዊ ባህሊ ንዓለም ካብ እትምስጥ ዘመናት ኣቁፂራ ትርከብ። ቋም ኣሜሪካ ንህዝቢ እቲ ሃገር ካብ ዓመፅ ጭኮና ግፍዕ መግዛእትን ኣፈላላይ ዝኽተሉ ዝለዓለ መድሐን ኮይኑ ይርከብ። ኣብ ኣሜሪካ ዝኾነ ውልቀ ሰብ ወላ እውን ፕረዚደንት እቲ ሃገር ብመምርሒ ቋም ተማእዚዙ ክኸይድ ይዝግደድ። ደረጅኡ ብዘየገድስ ዝኾነ ስልጣን ዘሎ ፖለቲከኛ ወታደራዊ መራሒ በዓል ሃብቲ መራሒ ሃይማኖት ይኹን ዘና ዘሎ ፀላው ሰብ ንቋም ክትሕስ ምስ ዝፍትን ብዘይ ዝኾነ ቅድሚ ኩነት ኣብ ቤት ፍርድ ቀሪቡ ግቡእ መቕፃዕቲ ይወስደሉ። ብመሰረት ቋማዊ መምርሕቲ ሃገር ዝኾነ ዜጋ ኣብ ቅድሚ ሕጊ ማዕረ እዩ። ቤት ፍርድ ኣሜሪካ ብዘይ ዝኾነ ፀቕጢ ቋም ናይቲ ሃገር ብግቡእ ክሰርሕ ይከታተል። ከምኡውን ብመሰረት ብቕዋም ዝወፁ መምርሒ ጥራይ ኣብ ግብሪ ይውዕል። ኣብ ኣሜሪካ ቀዋም እንተዘይነብር ነይሩ እቲ ምርጫ ህዝቢ መበል 45 ፕረዚደንት ሃገር ዝኾነ ዶናልድ ትራምፕ ሓደ ካብቶም ናይ ዘመና ዝኸፍአ ውልቀ መላኽ ምኾነ ክብሉ ብዙሓት ይሰማምዑ። እዚ ካብ ብርድኢት ብስምዒት ዝጓዓዝ ዝነበረ መራሒ ብዝነበሮ ወገናዊ ፀቢባ ኣተሓሳስባ ዝወስዶም ዘይሓላፍነታውያን መግለፅን ስጉምታትን ከምኡውን ዝኖን ምዕባይ ኣንፃር ረብሓ ኣሜሪካ ከይተረፈ ብዝሰርሖም ተግባራት እዩ ዝልለ ነይሩ። እዚ ዘይዓግብ ሸውሃትን ስልጣንን ኣድህቦ ናይ ምርካብ ህርፋንን ዝነበረ ውልቀ ሰብ ከምቲ መራሒ ኣፍሪቃ ዝገብርዎ ዕናዊ ኩናት ምስ ቻይና ብምኽፋት ከምኡን ኮቪድ-19 መኻኒ ምርጫ ብምስግጋር ንመዋእሉ ፕረዚደንት ናይ ኣሜሪካ ኮይኑ ክቕፅል ዝፀላ ኣይነበረን። ይኹን እምበር ሳላ ድልዱል መሰረት ዝፀንሖ ዘይነቕነቕ ሕግን ምዕብል ፖለቲካዊ ባህልን ኣሜሪካ ፕረዚደንት ዶናልድ ትራምፕ ከመመፃፅኡ ድሕሪ 4 ዓመት ከይፈተ ወይ ብምርጫ ተሳዒሩ ኣብ 2020 ካብ ስልጣን ወሪዱ ትራምፕ ንነፍሱ ልዕሊ ሃገርን ህዝብን ሰሪዑ ኣነኣነም ሰብዝሐ ህዝቢ ኣሜሪካ ወከልቲ ህዝብን ላዕለዋይ ባይቶ ኣሜሪካን ቤት ፍርዲ መራኸቢ ብዙሃን ከምኡን ፖለቲከኛታትን ጸሎታ ኣሜሪካውያንን ሳላ ዘካየድዎ ቅልጡፍን ዝተዋሃደን ስጉምቲ ዕምሪ ስልጣኑ ብ4 ዓመት ከም ዝኽለፍ ተገይሩ። ልዕሊ ኩሉ ዘሕጉስ ትራምፕ ኣብ ሕሉፍ ጌጋታት ተኣሪሙ ንህዝብን ሃገርን ዳግማይ ፕረዚደንት ኣሜሪካ ኮይነ ከገልግል እየ እንተ ኢሉ ቋም እቲ ሃገር ማዕረ ካልኦት ዜጋታት እቲ ሃገር የፍቅደሉ ምዃኑ እዩ። ብተወሳኺ ኣሜሪካ ልዕሊ ማንም ዝስራዕ ቋም እንተዘይህልዋ ነይሩ ክሳብ ሕጂ ኣብ ዘይውዳእ ኩናት ሓድሕድን ድኽነትን ንተዋፈረት ዝብሉ ዝተፈላለየ ገበናውያን ጉጅለታት ከምኡን ማእከል ንግዲ ባራዩ ኮይና ምተረፈ ዝብሉ ወገናት ኣለዉ። ዛስታት 330 ሚልዮን ህዝቢ ዘለዋ ሃገር እዚኣ ዜጋታታ ኣብ ዝተፈላለየ ኣህጉር ሃገር ኣውራጃ ብሔርን ሃይማኖትን ከምኡውን ዓሌትን እንዳን ዝመፁ ክኾኑ ከለዉም
اوشت تاگر سفیح نای محبر قطبه و فللیا لوم يقول برسالة اب حق استمركوسا اساتا فو بوليتيكو بها لتاگر فللياتو ما تبيبون بحبار حانت بخلا انتن عزم عبلت ناي زمن عبي هاگر مستي تامير كوبوم ابز حجوان زلو بوليتيكو فللي ام مبرات صرف زي حلف كوينو ام حانت صدراء ابو دقاف السلف ديموكرات اده دما دقاف السلف ريبابليكان كوينو ام كخدو بسني تحدارو ام كمرحم بزقب بادك ام كعبيون اي اقومامن بتوسخی ما علوم ل آمریکا که قاششون کت حالا لخون ادمیم زود اول کمالختی ابتاز مرحوان کم دلهم تصاوت لرن هاجر سلطانم نخواب حسون آمریکا پلیتیکا به حالن دنبن حزبم که فلت آکم مکوت صاری قبرم به مستیر دوکم کمون بزحت قبل هست درام بسرحان تمرتن آم خنیم بزحی اب آمریکا قمیت آمونیم معسز ترای كاب أفز بزمان تلوغوط إركازي ودى أحابتي بملكة نبرتن تكارن تراغن زبن أبا أمريكا كخزنوني الرأيوم بتوسخي بزحات نفسة تصارات دي تهدك أن أمريكا زي قنات كلوم بمبال حرسان مستقاربم نابي أمريكا زخدان أمن فاريد كي ترفز حرسان رئينا نام باركس كبرات تخطات التنام من جزو خلو معبالن ديموكراسن زخونك وام أمريكا نام معباب الأم كندسس كم فترينا تخطات الأم قوام أمريكا تزل على حقينا أمريكا خوينو منقست زخوانا من زيقاتاتكم ونقزاتات تهاجر زقبر ركب عبز حقز استمركوسا خوني قدد قوام كام راح سلطان زتمركوسا نحاد حز الدقاقة فنز التحلالون سلستج أنا فرز تخفاف ليم قداماي بكونغرس بايت زمن راح حقاقة أكال كالاي بالعلواي بيت فرد زمن راح فراد أكال كمون ببرزدنت زمن راح فتس أما أكالي تغالل بمسارت قوام سلستي امن فدرالاو منقست تهاجر زو امو تمالالا اتاكالات كوين امن السوكوفون بحق زنات اردارت سلطان الحلاف انتنا اللووغ نتس ابرس كامراب عاي مسارت هاوي عندنا ديموكراسيا محدارات هاجر يزغو تصر قوام امريكان مجمري اوانا مسكرم عصر شوعات عصر شوعات سمانان شوعاتنا في اللادل في هستانت فقوينو بسم معك ادامو تتاريفان زنبرا عصر سلستي قزاتات امريكا دحر عامت ابسان عسران حدن شعن شو عتميتن سوانان شو منتن تصديقو بقبر خسر رحل جميرو ازو قوام زي كابتم قدامو زدب تورو حقتات نايز عالم كوين وكساب حجي نغل تميتن سلاسان حمشان عامتات بزي مقرات عبا قلقلو تيركب ازو قوام مجمرا خطصدقن كلو وحدات عنك تصاد ترايزن عمرو خوينو ببق زيوز اللي عالو حتو هزبن ممن لاس الرأي قدلتات نمار رامن بب مدرخو خساب حجي عسران شو عتن قزي ممحياش تغير لوم عصر شوعات خبزهم عصران شوعات استقبروا من محياشات ولك او حرنة تمثلنا زيقاتات زيادان محلا وتباهيلو مستوزدو سقوم تات يوم كاموتس ايتو سب سلطان امريكان ايتس انتات كالات كمون وطاد دروان عزز تستفلا لي مخنياتات نافت اوريكون اندون هزب خبس عبسوم امريكا ولك سب زي حقي عاب زي تنكفول درجة بطيح امريكو بوم انه عبز حان تخابتن سلسته زعبها قرات عالم زخونت كاب عالم وطو استاد سلسته ميتن سلاسان مليون از بزلو وحورات منقستات امريكا مرحنا يتقوم السلف تأسيرو نسبة سلطان مبرز حاتت غازيت نياتا جويوم بعال هابت بمنقست قنزب النبرات انتواري شوزت زبلو زياناتات كاب زي سمعو نوي حامتات او طيرام زركبوم كابي بزي قد زخون امريكا وزيقا اتعب حقوتات استخولو قوام زبا مسلن زحاتو قبوان بزقب أسل أزفلت بزي فرحقنا برنك مهارنك سرحن كمون كبت من تودا ديروك سا بريزنت هاقر كبت حمر أي لمطور إيه قبروم أبقو عام أمريكا كاب زرزر زخونا عنقاز كمحايش انت تدلي مجمري أكلت تسيسو إزواز حدن تكاب كلت إيقاز عمالت كاب كونغرس أمريكا سنت كمون وكل تزبي هاوس أوف ريبرسنتاتيف كراكبالوهم زغصاب حجي سرح على زولوك انداموت عصرت عن قطعات قوامنا ابنت دحرنا اربعة عامتات كتين تصديقن مغنياتو دماتون بحالتات فدرال زفلتو قد دايما سلو سباب قوام كاتي يبلوني لومكم وقوتن كلوم من تصار بتصار فدرال زفلتو حالتات دما سبا مسلو الكسبات زي حلو قوام اين فر ملون سلو لوم زعبيهم ابشحن شواتي ميتن تسعان حدن بتوماس جيفرسن تنديفو بجيمس ماديسن زتر عمم The Bill of Rights تفلتنا أمريكان أمريكا وينن مسارتاو سبع ومسالهم زحلو بحق بدرجة وام تصديقهم قلق عبتحستو إز مسلي سعب
ዜጋታ ተዝመረጡ ሃይማኖት ከመልኹ መንግስት ድማ በሃይማኖታው ጉዳይ መጥተታው ከይገብር ይኽልክል ዝኾነ ወታደራብ ጊዜ ሰላም ብዘይ ፍቓድና ይበዓል ንብረት ወይ ድማ ኣብ ናይ ካልእ ሰብ ገዛ ከይኣቱም ከይፍትሽን ከይህግርን ኣብ ጊዜ ኮይናት ተኾነውን ሕጊ ብዘፍቀደሉ መገዲ ጥራይ ከተግብሮም ዝኾነ ዜጋ ሓሳብና ምግላፅ መሰሉ ዝተሓለወ ኮይኑ ብተወሳኺ ዝደልዮ ማሕበር ክምስርትን ክሳተፍን ይፍቀደሉ ነፃ ምንቅስቓስ ነፃ ፕረስ ከምኡውን ሓሳብካ ብነፃ ምግላፅ ብሕጊ ዝተፈቕደ ኮይኑ መንግስቲ ምትእትታው ከይገብር ይኽልክል ዝኾነ ዜጋ ኣብ ቤት ፍርድ ከይቀረበ ብፀቕጥን ምፍርራሕን ብሓይሊ መልሲ ክህብ ክሕተት ከም ዘይብሉ ንሓደ ፍፃመ ምጥሓስ ሕጊ ክልተ ግዜ ክቕፃዕ ከም ዘይብሉ ከምኡውን ንተኸሳስብ ቅድሚ ቤት ፍርድ ማዕረቲ ካልእ ዜጋ መሰሉ ክሕለወሉ ዜጋታት ንነብሶም ዝውንንዎ ንብረትን መሐለው ዝኾን ብረት ብሕጊ ክውንኑ ተወሳኺ መንግስቲ ህዝባዊ ኣገልግሎት ኣብ ምኻን እዩ ብዘይካሓሳ ንብረት ውልቀ ሰባት ክወስድ ኣይፍቀድን ዝኾነ ኣካል መንግስቲ ካብ ሕጊ ወፃኢ ብዝኾነ ኣገባብ ሰብ ክኣስር ክቐትል ንብረት ክወረስ ኣይፍቀደሉን ተወሳኺ ጭካነ ዝመልኦ ተሓዛ ዜጋታት ከይህሉ ቤት ፍርዲ ግቡእ ምክትታል ክግበር ይፍቅድ እዞም ሕግታት እዚኣቶም መሰልን ሓርነትን ዜጋታት ኣሜሪካ ዝሕልው ኮይኖም ድሕሪ 80 ዓመት ኣብ 1868 ናብ 14 ዓንቀጻት ክቢሎም ኣብ 1868 ድሕርቲ ህይወት ብዙሓት ኣሜሪካውያን ዝበልዖ ኩናት ሕድሕድ ብፍላይ ድማ ኣብ ደቡባዊ ክፋልቲ ሃገር ዝቕፅል ዝነበረ ባርነት ኣብ ኣሜሪካ ብሕጊ ክልኩል ክኸውን ኣኽኣሉ ቀስ ብቐስዲ ሰብኣዊ መሰል ዝሕሉ ናይ መጀመርያ ዓንቀፅ ቋሚ ሕብራት መንግስታት ኣሜሪካ ክከማደላይነቱ በብግዜኡ ዘድሊ ምሕያሽ እናተገብረሉ ክሳብ ለይቲ ሎሚ ይስራሓል ኣሎ ንኣብነት ደረስ ስልጣን ኣባል ባይቶ ኮንግረስ ብሕጊ ክውሰን ከምኡውን ደሞዝ ኣባል ባይቶ ክመሓይ ዝቐረበ እማመ ድሕሪ 200 ዓመታት ኣብ 1992 ተቐባልነት ረኺቡ መበል 27 ዓንቀፅ ኮይኑ ኣብ ተግባር ዝርከብ ጉዳይ ሰብኣዊ መሰል ኣብ ቅዋም ዘድሊ ቆላሕታት ተዋሂብዎ ቀዳምነት ክስራዕ ልዕሊ ኩሉ ዝተጣበቐ ኣሜሪካዊ ኣሌክሳንደር ሃሚልተን እዩ ከም እምነት እዚ ፖለቲከኛ ምድላው ቅዋም ማለት መንግስቲ ህዝቢ ንምምራኽ ዝጥቀመሉ መሳርሒ ዘይኮነ ህዝቢ መሰሉን ሓርነቱን ከይተተንከፈ ብሰላም ዝነብረሉን ዝምዕብለሉን ፖለቲካዊ ሃዋው ዝፈጥር ሕጊ ክኸውን ኣለዎ ብምባል ኣበርቲዑ ሰሪሑ እዩ ቅድሚኡ ኣብታት ገዝኦም ዝነበረት እንግሊዝ ዝስራሓሉ ዝነበረ ብማግና ካርታ ዝፍለጥ ቋም ንኩሉ ዜጋ ብማዕረ ዘይርኢ ንንጉሳዊ ስድራ ቤትን መሻርክቶምን ጥራይ ቀዳምነት ዝህብ ዘይምዕሩይ ሕጊ ስለ ዝነበረ ሃሚልቶን ኣብ ኣሜሪካ ናይ ጎይታ እንግላን መዝማዝ ፖለቲካዊ ባህሊ ከይትከል ኣበርቲዑ ሰሪሑ እዩ ተወሳኺ ኣብቲ ግዜቲ ኣምባሳደር ኣሜሪካ ፈረንሳ ኮይኑ ዘገልግል ዝነበረ ቶማስ ጀፈርሰን ናብ ሓደ ቀንዲ ኣዳለውቲ ዝቕዋም ዝነበሩ ሰባት ኣብ ስርር ዘብዳበ ፍርቂ ባነ ጥራይ ምብላዕ ካብ ፆምካ ምሕዳር ይበልፅ እዚ ዝንደፍ ዘሎ ቅዋም ሓደራኹም መሰል ዜጋታት ዘይሕሉ ንውሕዳት ጥራይ ዘገልግል ሕጊ ከይከውን ተጠንቀቑ ክብል ለበው ኣመሓላለፈ በዚ መሰረት ሃገር ኣሜሪካ ካብ መግዛእት እንግሊዝ ነፃ ወፅያ ከም ሃገር ምስተመስረተት ሳላኸ መጀመርያ ትሒዙ ሰብኣዊ መሰል ዘይሕሉ ቅዋም ኣብ ተግባር ከይውዕል ብዙሓት ፖለቲከኛታትን ጸለውቲ ሰባት ሃገር ናበርቲዖም ዝሰርሑ ብዙ ግዜ እዚ ነቲ ሃገር ኣብ ፅቡቕን ሕማቕን ከም ዓንዲ ቆይሙ ዘገልግላ ድልዱል መሰረት ዘለዎ ቋሞን ኢና ትርከብ መስርሕ ምንዳፍን ምፅደቕን ቋም ኣሜሪካ ከመይ ነበረ ጀምስ ማዲሶን እቲ ቐንዲ ሃንዳስን ኣቦ ቋም ኣሜሪካን ኮይኑ ድሒሩ እውን ራብዓይ ፕረዚደንት ናይቲ ሃገር ክኾን ዝበቕዐ ዘለዎ ሰብ እዩ ዘጓንፍዎ ዝነበሩ ዝተፈላለዩ ተቃውሞታት ሰጊሩ ቋምቲ ሃገር ኣብ ክብርታት ሰብኣዊ መሰላ ዝተሰረተ ክኾን ኣበርቲዑ ሰሪሕን ተዓዊትሉን እዩ ከቢድ ፃዕሪ ዝገበረሉ ቋም ፀዲቑ ብዘይመድንጓይ ግብሪ ክስራሓሉ ምስራኤ ድማ መፃ ስልጣን ሕብራት መንግስታት ኣሜሪካ ኣብ ምሕረት ማእከላዊ መንግስቲ ዘይኮነስ ኣብ ኢድ ሓፋሽ ህዝቢ ክኸውን ገዲፍና ኣለና ክብል ክሳብ ሕጂ ክዝከር ነባረ ስራሕን ጥዑም ዘረባን ገዲፉ ሓሊፉ ቋም ኣሜሪካ ልዕሊ 2 ክፍለ ዘመን ፀኒዑ ንህዝቢ ዘገልግል ዝገበሮ ምስጢር ሃንደስቲ ሳላቲ ኣብ ምዕሩይ ዝርግሐን ንፁር ደረስ ስልጣን ፀቒጦም ዘርቀቕዎ ሕጊ ምዃኑ ክኢላታት ይገልፁ ኣብ መጀመርያ ምፅዳቕ ቋም ካብቶም ብክኢላትነት ዝተኣመሙ 23 ዓንቀፃት ድሕሪ ብዙሕ ክትዖም ኣድለይቲ ጥራይ ዝኾነ ዓንቀፃት ድምፂ ክወሃበሎምን ናይ ወከልቲ ህዝቢ ዝቐረቡ
كابزي ترخب حمسال حمشان وكلت استفل عليها قزعتات أمريكا تم سلاسان شعاتا وكلتي نتستا ندفع قي ملوء بملوء يسرح لنا يلوم كفر ملون كلوم سلاسة وكلت استا ندفع قوام آي عقبان لان يلوم فرام عبيوم صرف وكلت رمانة تاخي بارقي تموتهم أمو داتا استا ندفع قوام كتكبر بوكلت هزبنايتا حبرت مسري تنزنبر عصر سلاسة قزعتات عبلا لدمت سلاسة رخبة بغدا تامس كرم شحن شو عتمي تنسمان عن شو منتنا بتكباركو عالك إلوم جورج واشنطن دمانا يفرما بريزنت فدرالاوي ريبابليك حبرات مقصات أمريكا خوينوم بمسارد كو أمام ميازيا سلاسة شحن شو عتمي سمان عن شعاتا تمرتا قصب قصد طرفا قزاتا تزقوام زنا فرمالو أكال زمان قصتن لخوانا انكمت أجمرا أبقوا مع أمريكا أنا مودة طبعا ياش تقبلوا العنقت أبقوا بتحمس شحن شات ميتس عنقل تانيم مسار تقوى محلا وسبع مسالات عيونا من قصة تراث يكون زي قاتات بتسات فوق بعلم كحلوة تبابع إذا قبل بسرار حن حزب أمريكا كاب قد ما مش تون تلاقي إن تخلا خلهم لما عبالن كتبا عبيتن كم زمر رح يقلد أدب ديمقراسي نحارنا تنتمركش تاند في حقي حار خابتو مع بعلم ترأيو زعبي مسالات ودسم مخاني إمان زي كاز معك اندب تهز بزخوانة بارلاما ويدما كونغرس تهاجر دما سخونة خالي من قستاو أكال متكلاتن حق نتن زمان استسر حلق وهم كغير مسالي بلون برزنت حبرات من قستات أمريكا أبقوام زو قبرلون أي حق محياش مسرح زخونة غطتاو إدسلا زي بلون أب كونغرس أدق زخونة يخون نقوام زملكة حقي ببرزنت نخفر ربنا وايت هاوز زل أخوة رغتي لن بحقون فقود هايكونن أبنات برزنت ترامب سلطان تدك إمنا تبقوام سفر عنكت عصر تربعة مالت زخونة بأمريكا استولد سب أمريكا وزي قايز بل ميتن حمسان عمتات زكبر حقي كغيرو مسفتنا أفر شيحو فشيلو تراي تريفوم بحط إروها بقوام عبرات من قستات أمريكا زخونة مكيار كقبر كل التسيسو ده قفر على علوين تحت وين بايتو مالت سيناتر سينا هاوس اوف بيس برزنتاتي في سكاد اليوم توساق تصديقو بقبر خوو عل ده قفر ناي سلستر بناي تنحمسا قزاتات أمريكا ويدو ما سيتو في أمريكا يد اليوم بمسارت قوام تهاجر ابشان شو عاتمي سوانات شاعت العامت مرد جميرو قبلن سوو كفار بعت عامت بسرع مرد جعلنا تخايدن عبرات من قستات أمريكا كم هاجر كابتو قوم كساب حجي أربعا شو دشان استفلالي مرحتري ألام أبا أمريكا حدا سبن هزب تمريتو برزنت نايت هاجر كوينو خمرت كم مالو زلو مرو وحيتات سلستة ترا يوم قدام يا أبا أمريكا استولده خلا علمي سلاسة الحمش العام الزمالة سالتا يدماك أكد ممرات أبا أمريكا العصر تربعة عامتا استقمتت رايك خون زلو مسرد قوام نايت هاجر حدا برزنت مريتش أزو دادر سب عليتو هاي مانو تحبرو قربتو خونا زلو تسوطا اي قد سنيم لقا في حال تخابتان ابتا هاقر زلو اصال فتات كونون اي قد دن توساقتو دا ديرو بريزنت هاقر كخون زلو الكسب قد نمس بوليتيكا استا اساسر مويا زلو اي كونن كخون زلو اتقا دا هاي بريزنت هاميريكا زنبرا جورج واسينغتر حارس تاي ويوان وطاد دارينيرو جيمي كارتر تطابق سبع مسالات كونو كلو رونالد ريغان دما اي ريديو غازيت انالنا اي فيلم تواسعين تيودور روزفلت ها داناين صحفاين بيل كلينتون موسيقى انتا تصواتا ساكسفون كومون ممهر ابراهام ليكن اي حق مهور قدم برزنت ممراتو زي فتونو سرحونا اينا بورول باراك اوباما اي حق بروفيسر اندراس من صحفن دونالد ترامب بوغونو عبا اوفار نقاداين از حجم بل 14 دشان برزنت امريكا زولو جوسيف بايدن دما لانوي حامتا تموكرو زولو بوليتيكا نان دراسن زخوانا أمريكا وزيغا أبرزنتا مرش أدب تكهب كمالو أزلو روحيتات مسن رئي عدميو عصر تعمل زملاء أمريكا وزيغا نزلو ترايك خوني زلو بدوساق زخوانا أمريكا وزيغا أبالو كالتهز بخوينو كمرت عدمي إثران حمشان ويل عليو خونا لو أبال كونغرس كوينو كمرت عدمي سلاسة عمت ويل عليو بحفش حدا أمريكا وزيغا أبرزنتا هاجر كون سفحيز باو دقف كومو دمام كم حمسا قزاتات أمريكا تنعسرا قزاتات نفسه كفن لعل حمش شح دولار موالا كقبرالو ترايزة دلي بلج أتاتن تبو قونا نايز قوام زكابر عنا قل دخم قونا تاتو نسكن التعزب قوام أمريكا بشحن شوعات ميسوانان شوعات مستندفة بعقاتاتو كدم زقبو زيقامان مخانو بنو تصريقامتن
بز مخنیات بز حجز آتات آمریکانات انتبوق سبوموساد مریت النبرت زونن صعدا ود تبعتهای ترایکر متصف کردم تو ساخت حرم دعوام نوی حمتات نقدن و هنات برای قتلت انحوم دهر خونات حتی در آمریکا فشن شما تمیتن سبعن نشت برای بوق عب حجی تخل کیلو تهرون بتم جزات از نبرت صعدو آفریقا و آمریکان نوی حمتات مسلم کی رخبو نبرت کی و نو آبیت فردی کی مسکروم کی کسون تسریح لو آمریکا وندک انستی به تماس سال نوی زمانات کم کلای زیگان نبرد دک تبعتی نزود سرانیرم. انگز عصر تشعته متصدقه گن کامل حسشن چعته میتن عصران جمیرم بدم تسان کد متصدقه فقدلن. تو ساخی قوام متصدقه دحرمی تسالسان حمشن عمتاتین دک ابات که احتن داوان زیگانات آمریکا خوزست تفقدم. کنمی بگز عمریتم کم کب کال پلانی زمت و دحرات فترتیم زرعینیرم. کابو زگده ده کن ما انگت اثنان ربعتن مزدقو افریقا و امریکا کسابشن چهت میتن سوزن همشن که دمتو ایفو کده نیرو تو ساخو قوام امریکا زید سونا المخوانو بغلیل خود که رو سل زید غل زنقفو و گناتا لوم ناب نتا با انگت کل تزرک بزعبا زیگاتات نایول کن برد کونو نزفکت حق خساب حجن سلفتات امریکا زکات عزلو گدائیو فشخ ما اکلای گرب زیبلو دارد سلطان سلزهب نو فدرالیزم اب حدا گذت و گناتا لو بزخوان زی حبرات منگستات امریکا کام اگزات انگلیزنات اوت ایا کام هاگر ام مسرات صدق قوام نزرعیو حر حر گدلتات دار رمه لعلک لتمیت سلسان عمد سنعو نزب تاگر امو گلگالی رکم هرغل تشان عسران سلطان محیات عنکت ات قوام ملو ملو اب تحت کنگرس خوان کلو ادی قواب قبر کوئل دما دگه فرانسه لست ربع سالسان شم منتن کابتم حمساز بس حق زعتات آمریکا کرک کبالوم فوسه خب قوام کاب زر کب عقت از دل ما برند ترگو من زب آکال منگستی لعلوای بیت فرد ترایو از ب آمریکا گزعت حق خاص فنان من مقر حصل تان کلو کمون محل اول کاو حر نت کرک عقت زقما قوام زی نبزعت هاگرات علم آبر نت بمخان از بی کاب تو کنان مگزعت حرک خون حق زیب العلى حق دماء أحبرات منقستات أمريكا كساب حج نمر الشعب الزحاد زيقل قل كوينو مصر وحدان وان زي قهز إنه تحلالو سرحو زكايديوم زخوان يخون مخنيات كومون بب مدرخو زقات ومصطفل عليه بدات فتنتاتن حتوتاتن كم كينات حتى دا أمريكا كداما إنكال أي كينات عالم زحو الكينات كينات كوريا فيتنام أفغانستان عراق عالم أولا بيو كورونا ديموكراسيا مسرح تهاجر كمون وما وكايدا منكست أمريكا فتسيمو كسر أخلو أيك ألالم